ہک شعر جیڑھا میکوں آپ کوں پسند ہے۔ امید ہے تہاکوں پسند آسی۔ سفارش ہک نے کرݨی ہے۔ بس ٹھیک ہے، تھوڑی۔ سفارش ہک نے کرݨی ہے، سفارش ہک نے منݨی ہے۔ سفارش ہک نے کرݨی ہے، سفارش ہک نے منݨی ہے۔ متاں ناراض کوئی ہووی، منا گھن شام توں پہلے۔ سفارش ہک نے کرݨی ہے، سفارش ہک نے منݨی ہے۔ متاں ناراض کوئی ہووی، منا گھن شام توں پہلے۔ دعا کوئی ایجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے۔ دعا کوئی ایجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے۔ جے دعا منگ منگ تھک ونڄو، میݙا ہک شعر یاد رکھائے۔ اے پوری تھیوے نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ کیوں؟ اللہ آدھے منگو میں ݙیساں۔ او ول نہ ݙیوے۔ ایندا مطلب اے کائنی تہاݙی دعا قبول کائنی تھئی۔ اوں دعا دا اجر اڳاں ملسی۔ اے پوری تھیوے نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ دعا کوئی ایجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے۔ دعا کوئی ایجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے۔ توں کہیں مجبور دی شاکر، دعا گھن شام توں پہلے۔ کمائی کل کوں جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ دعا کوئی ایجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے۔ توں کہیں مجبور دی شاکر، دعا گھن شام توں پہلے۔ او آہدے پن میں مجبور آکھے۔ یتیم، غریب، مسکین نہیں آکھا۔ مجبوری ٻہوں اوکھی ہوندی ہے۔ توں کہیں مجبور دی شاکر، دعا گھن شام توں پہلے۔ دعا کوئی ایجھیں ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے۔ توں کہیں مجبور دی شاکر، دعا گھن شام توں پہلے۔ کمائی کل کوں جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ سمجھ آوے تاں ہک غزل ٻئی ہے۔